تم دك حفت ما أوزع ولا تم السم خطأ ماني كون لهم نجرني إذا حدا جنازي دبرت أنا أو تملس دبرت أنا حليه تقرأ تقصلي أتينكم never تقرأ نايدك عدواديا تقرأ نايدك عدواديا من سو أي من سبيتي نجرني من سو أي من سبيتي من يغصره ما راح يجيرك عالم زغرمو دمزز دبرصيان كمرح حزب تግራይ እዚ ሁሉ ጉድ ተፈጽሙ ህዝብ ትግራይ ፕሪቶሪያል ምፍራሙ ንሕና ይንፈልጥ አይረአናይ ካብ ትፈልጥ ተወደእና ነርካ ማለት ይደ መንጀሪ ነው እንኳን ይፈልጥ ኻታ እንክልል ሲ አይነወርኹይ ዋይ አይነወርኹይ አይሰማዕናይ من سديدو وما ينفلጥ ታይትል ነርካ በቀደማ ከፊል ካምስ ገታቸው ፕሪቶሪያል ህወሓት ፈሪሙትለይ ነርካ እንኳ عدا يفلطخ تفرمه كاب تفلط نيرخا تصمتنا نيرخا مالتي كنو ودع مالتي ነገሩ ትሙዳ አበይ አጽልኩም እንዲሁም አድ ደናግርኩም እንዲሁም አንስትድፍርኩም እንዲሁም ቀትልኩም እንዲሁም ሰሪቅኩም እንዲሁም ወራርዓትኩም እንዲሁም ናይ ሰብ ንግዲ ጀምርኩም እንዲሁም እቲ ጽንተትና ህዝብ ትግራይ ቀጽል እንዲሁ ጊዜያው ምሕዳር ላይ ፈልጦ ድርቅ ከምዘሎ ጥሜት ከምዘሎ አበርገለ ሐቢኹም ህዝብ ጽንትኩሞ ንፖለቲካ ክትሰርሕሉ አጾም በርታ ህዝብ ጽንትኩሞ መን ሪፖርት የምጸዮ ህዝብ ከመይ ከምዘሎ መን ይንገር ገታቸው ረዳ በየቀበሌ ኮርድ ባዕሉ መን ገይሩ መን ከም አበይ ዓዲ ተራ ይፈልጥ بمحاور كيمت ناي تادعتوا لنا رغم سخم تموتوا للخم كجتاچو سلدمر حكم لله لا موت سبلا رخاسي جتاچو سلدمر حكالو وجرات تموت للخاسي جتاچو سلدمر حكالو رايا تموت للخاسي جتاچو سلدمر حكالو አበርገለ አጽኻ አደታት ዳህለቅኩም መንሲ ገታቸው ስለዝመርሐ ለለይ ከሙዲው ይخفلهم ለኮ ዝኹሉ ሚዲያታት نحاده ودردا بميديات صرفو قنت ادر ديولكم غوطኛታት ከባቢያውያን ጀነራሉ ፖለቲከኛው ተአኪው نحاده ودرዳ ጸቅጥ ይገብር ይበኺ ተታሒዞም ቤተሰብና ኮይና ወዲና ልዝውድምሲ ወይ ቤተሰብና ህልቅናልና ጀነራላት ሙሉአት ጀነራልዬ ድብል جنرال نالكات صوع مالتي فق بيت سبنا زودانا لود فق انا دي فق انا بغوا ودردا فق بالو سق الى مسكاز بخير سعاره موي تخندي بخوي كنغركا افنچم نفي حمم نور صلم منصر غيرم سكيريا امز تلتالا جigna اي موت كاتا جigna تلتالا اي بخوي خندو ودرد داغنا ادراش بسند فق يبيلوا ملكالو فق اجخي تحزني اجخ من جري نو اجخي شي حواتي دني يخمني حواتي دني يخمني شي ها نغرك زي حفابخا برقرا غرفنا انحنا زروانا رغود غوغونا رغود كنغرك خدانا رغود جراتنا رغوت ازي بدن بغرها حزو نفسنا رغوت كل نغرنا رغوت ددربي زيول رزني كل نغرنا خنغرك سب كمي كم نخبر كمي كم رزن خبر كم هو نسب حتتم نعاتو بحساب موجتني نعاتو حزبي سمعنا له نعاتو انا سلخو تبل نعاسكتو دحم مكات هالليخا حكي مكسدكا مالتي كتحكم ينعد لك له قال يا اخواني كتحكم كابرسخا قنطت كبل الكا كتحكم نعاتو
ودرايا ما اتي لما شفشفه قد يفيا تولدي ده حراي مسمع كورخنا تباسكي مسوي تخاطب سمعي ده ها ودرايا اتي نيرس قد قد يفيا وقت لك تجينا لك ازيتها جينا يا فرحي سراقي لب صوري لهم فليهم ديتري زي مرداخا وي زي مردئي قلنا عايقن خبري خاد حاسبك كبري مخان كايد حاسب نيره نعاي كبري مخان كايد حاسب حقوقها ناتي حقوقهم زغن كايد حاسب كم تسغات حاسو انا نحسبن كنغرك يردي كار محقوق كونني الذي حز كما خمس لك حد انا ما حرك تصقع حز دي ما محر انا تصقع ان بيزاخا كولو نو سم حرك باسي دلي قن كصقع قنا يخلي حقوق كونني لا قنا يصقع ساغا حقوق كونني حزو قن تصري لك تقنع لك لا ما ركاو حطو انت كاري كادو نعلم غورو هاد تكستنا نعلم غورو هاد سلك ددول دو كاريكا اوزي حمدي اغيره انا فرس دي هون مانم زي جنحني كنغرك ببريسمبل درجه بمرارح درجه ጌታቸው ዓለም ወዘተ ማዕረ ይዝሩም ክትቃዕ ከሎ ሱቅ ይብሊ ትፈጠር ግበክ ሲልካ ናቃጥቀጥ ካየም ስቆሬም ኮጽ ትገብሮም ክንደይ ቆሬም ወጽም ክንደይ ተቀቲሎም ወጽም ክንደይ ተገሊሎም ሱቅ ወልዲዓት ለንለኻ ንምንታይ ይበል ሓደጋ እንድሕደስ ገካ ኮይኑ ንምንታይ ይበል አንቱም ሰባት ትጋገለኹም ሕደጉ ናልና አታሕደጉና እንደ በይዛኹም ትጋገለኹም አታግደፍና አይደ ትጋገለኹም ናልና ሰማዕሲና አጨፍጭፍኩምና ሕዝለላ አታሕደጉ ይዶን ብለለና አንተ አግደፍና አይደ አታሕደጉና አይደ ንብለለና አዊኹምና መሬትና ባዕልና ንሓርሶ ደቅና ንአሊ ባዕልና ንመሓደር ባዕልና ንዳነይ ሕገ መንግስቲ ከም ይዘለሎ محارنا إذا كارسنا ورد تقولنا أويكمنا تايدا مدحنتو حزي انتاي مدحنتو جنرالات خاكم خاص ردهم كدحون خان نرينا يبلا كانلو مسهزي تواقيهم كدحون خان نري من الجنرالات خا جنرالات من الخازم بهلاويان جنرالات مالتي بهلاوي جنرال كيلك بهلاوي قبل ياخذ استو تفه مالتي نحاده مهور قتاچو ردا زشماققه جنا يتردؤي زردوم ساعة تردمهم كردوم نيرو كورم كم زخانة ناتهم كم زخانة حاوم كم زخانة كاب زردوم نيرو حانت سراقة منجرينو حقفو خدا يقبأ نيرو نمتى دا يقم قما نيرو منجرينو نمتى يقم قموا نيرو وش منا حسكي ماريخنا زمت أنا يجنزبنا عد إنجليز سديد كي كلوا كلو يشتي حفري ملحسم زوصة جنرال دخلتك زي زاربي جنرال كو قطب كجورو زدلز فلت تجبر خمسة اللوز فلت تاريخنا كبلا شيء يولي كل نيرت جنرال تاريخ حواتسي باباخي خمس كم دورة ثاني كم منجرنا زبالة دنزات كم عالم جورو هاد زبالة قص فرس كبلا شيء يولي إلو كفلنا عكل نيرو كفل إزيوم دك من ديوم كل نيرو إزيوم